Касе агар танҳоиро дӯст дорад, касе агар аз мардум ҷудо шудана барои худ нағз бинад, вай танҳо оташи дӯзах бурда мешавад. Яъне ҳеҷ вақт бояд алайкум билҷамоа. Ҳабиби Худо мегӯяд доим шуморо ай пайравонам таъкид мекунам ки фақат бо ҷамоат бошед, фақат бо мардум бошед, ҳеҷ вақт танҳоиро барои худ интихоб накунед. Аз ин хотир додари азиз метавонад ки ҳеҷ вақт чилларо барои худаш интихоб накунад, ки ин чилла нишастан аз дини ислом нест. Салом домлаи азиз, бо ин саволи ман ҷавоби пурра диҳед. Як ҳамсояи мо нону об надорад, қарз карда ва аз қарз мекунад ва аз қарздорҳо мегурезад. Азизе ки Қуръонро хонда наметавонӣ бо забони арабӣ, ина бо тарҷумаи тоҷикӣ ва ҳамчунин бо ҳарфҳои кирилликӣ тарзи хондани Қуръон. Ина: Бисмиллаҳи рраҳмани рраҳим, ба номи Худованди бахшандаю меҳрубон. Ҳам забони арабӣ қатъи нависаге, ҳам бо забони кирилликӣ тарзи хонданаш, ҳам тарҷумаш ҳастак. Инна аътайнака лкавсар фасалли лираббика ванҳар. Ина якум оят: ба дурустӣ ки мо туро Кавсар ато кардем. Якум оят: Инна аътайнака лкавсар. Ҳар як ояте ки мехоне, тарҷумаш ҳаст, ҳам ба забони арабӣ нависаге, ҳам ба забони кирилликӣ нависаге, ҳам тарҷумаш бо забони тоҷикӣ ҳаст. Ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракату. Салому алайкум, бачаҳо, чӣ хел гузаштен граница? Хай, мардак гуари биқагия ё не? Эй, бачако хулиган дора не я? Короче, я бачако ама як кас, панҷ кас, шаш, ҳафт кас беҳуҷат. Ой, на, иншоалло, рафтем граница, гашта омадестем. Ва нону об медиҳад. Шумо бо ин кор чӣ гуфтанӣ доред? Сари ин корҳоро чӣ гуна бигирем? Мо дар ин мавзӯъ суҳбат доштем ки, бародари азиз, Аллоҳ дар Қуръон мегӯяд, садақот барои фуқаро ҳаст. Яъне садақота бояд моҳо киҳоро диҳем? Одамҳои фақирро диҳем. Имрӯз акс шидааст: одами фақир одамҳои боя нону об медиҳанд, то ҷое ки бойҳо хайр эҳсон нисбати камбағалҳо дошта бошанд. Имрӯз камбағале ки соҳиби як сум ё ним суме мешавад, дарҳол дега рост мекунад, обу нона ташкил мекунад ва мардуми серу гуруснаро нон медиҳад. Шумо аллакай гӯем ки он чизе ки супориши Парвардигор аст, анҷом дода наистодаем, яъне анҷом надодаем, зеро шумо худ мустаҳиқен, яъне шумо бояд ки худ садақахӯр бошед, шумо бояд садақадиҳанда набошед. Ислом ҳеҷ вақт дастгирӣ намекунад он нону оберо ки аз норасоӣ бошад. Қарздорӣ ку як тараф, ин одами қарздор ку тамоман ҳақ надорад ки хайри эҳсон кунад, лекин одаме ки шароит надошта бошадам, барои ӯ хайри эҳсон кардан дар ислом ҷоиз нест. Имрӯз бовар кунед, баъзе бародаро бар мо занг мезананд аз давлатҳои Россия, аз ҳама давлатҳош: домлаи азиз, дуо кунед ки мо бемор ҳастем, бемор ҳастем, дар ҳақмон дуо кунед. Ин беморҳо бечора ба як ҳолати хеле мушкилоте чор сума соҳиб мешаванд, ҳамин хона дар расидан баробар ки аллакай хайри эҳсон сар мешавад. Бечора ҳоли пой қадам кардааст, та аз роҳи дур омадӣ гуфта, дигар вай аҳамият намедиҳанд ки ба кадом ҳолат омадааст, дар кадом сурат аст. Хайри эҳсон чандин бор гуфтам, фақат барои шумо ин қадар мегӯям ки шароит дорен, хайри эҳсон кунен, надорен, хайри эҳсон накунен, ки шумо гунаҳгор мешавед. Ва он бародароне ки дар ин масъалаҳо гӯем мардума диққат медиҳанд, таъна мекунанд, чаро ту хайри эҳсон намекунӣ, агар ҳамун одамеро ки таъна дорад, диққат медиҳад, камбағал бошад, ин бародар дар назди Худо гунаҳгор мешавад. Мо шумо ҳуқуқ надорем ки бандаҳое ки бечора шароит надоранд, мо шумо ба онҳо дастуроти хайр эҳсон диҳем. Ассалому алайкум, ҳазрати ҳоҷи Мирзо. سوالی دارم، خواهش میکنم جواب گویید. مسئله اسراف کمی روشنی میانداختید. کسانی که اسراف کردند، اسرافکارند، چگونه گناه است؟ خداوند در قرآن در باب اسراف ولا تبذر تبذیرا ان المبذرین كانوا اخوان الشیاطین و کان الشیطان لربه کفورا میگوید. شما بنده های خدا اسراف نکنید، زیرا که پروردگار اسرافکار را دوست نمیدارد. اسرافکار برادر شیطان است و شیطان در نزد پروردگار کافر است. کسی اسرافکار است برادر شیطان است و خدا گفته ایستاده است که شیطان در نزد الله کافر است. در دیگر جای قرآن خداوند برای ما و شما سوره اسراء هست، میگوید کلوا واشربوا ولا تسرفوا. شما خورید و نوشید، اسراف نکنید. بخورید بنوشید، اسراف نکنید. حتی صاحبان تفسیر میگویند که انسان وقتی زیاد میخورد، الان زیاد خوردنش اسراف است. وقتی آدم میگوید عقل شه فقط در همین بهتر کردن دنیا صرف میکند و فکر آخرت نمیکند، حتی صرف کردن عقلش همین هم از اسرافیات است. باید ما و شما در اسراف هیچگاه راه ندهیم. خداوند در سوره ابراهیم میگوید و اذ تعذ ربکم لئن شکرتم لازیدنکم و این کفرتم لئن کفرتم این عذابی لشدید. اگر شما در نعمتهای خدا دادگی شکرانه کنید، به قدر آنها رسید، خدا زیادش میکند. لیکن اگر شما در دادگی پروردگارتان خراجات کنید، اسراف کنید، بی پروایی کنید، عذاب پروردگار بالای شما سخت است. این امروز ما و شما ببینید در خاندان ما چه از چراغها را، چه از آب، چه از گاز اسراف میکنیم، پروا نداریم، رفته ایستاده است. ما و شما فکر نمیکنیم که انا همین خراجات هایی که در اینها شده ایستادن، همین هم در عبادت ما زلل داره، همین هم در بندگی ما زلل داره، همین در ما و شما در نزد خدا گناهگار میشویم. السلام علیکم داملا، من برای انگشتی سبابه به مولای خودمان بحث کردم، او به من گفت که دیگر از قفای من نماز نخوان که من امامتی تا قبول نمی کنم تا چلیک برداری تا بس نکنی. من چیکار کنم داملای؟ بر از پس یک داملای با فهم بخوان که همه داملایی که برداشتن همین انگشت که من کنه و امامتی ترا که قبول نکند، الحمدلله امروز پر از داملای میفهمیدگی. روای پس یک آدمی میفهمیدگیش اقتدا کن. داملا چه حق دارد زید حدیثی رسول اکرم صلی الله علیه و سلم برآمد میکند؟ چه حق دارد؟ چه حق دارد وقتی که کردار امام ابو حنیفه را قبول ندارد که حضرت امام ابو حنیفه را در کتابها برداشتن انگشت در حالت اشهد ان لا اله الا الله ده برداشتن شد وصف میکنند، تاریخش بیان میکنند؟ چه حق دارد امام که خلاف کردار امام ابو حنیفه رفتار میکند؟ مایش پس یک امامی با فهم و با علم نماز خواندن بگیر. السلام علیکم داملا حاجی میرزا، من مخلص شما هستم و در نمازهای جمعه اشتراک میکنم. یک سوال به شما دارم. همین مسئله انگشت برداشتن ده کدام میبرداریم برداریم، کدام نمیبرداریم؟ حق ندارین که پهلواتان ملامت کنین، حق ندارین. حق نداشتن تان به این خاطر است که شما حدیث های رسول اکرم اعتراف نمیکنید. در این باب تا 35 36 حدیث صحیح در باب برداشتن همین انگشت است. مامای من از 2.5 سالگی نابینا شده است، نماز نمیخواند و پای به طهارت هم نمی رود. او هرچند کوشش میکند که نماز خواند، لیکن خوانده نمیتواند. شما چی گفتنی هستید؟ البته باید که نماز این عذر ندارد، باید که حرکت کند، یعنی از دهان همو فرزندهاش آموختن سوره ها را آموزد. اگر این قادر نشد، بعدا به همون اشاره های طریق نماز خواندنش عملهاش انجام دادن بگیرد، انشاءالله همون هم در نزد خدا نماز به حساب می رود. بابای حاجی میرزا، خدا یار و مددگارت باشد. یک سوال دارم، آیا در شب نکاح موی سر داشتن برای مرد به نکاح ضرر دارد یا ندارد؟ یعنی در شب نکاح امروز جوانهایی هستند که موی سر دارند. حبیب خدا صلی الله علیه و سلم میگوید من کان له شعر فلیکرمه، کسی از امتان من صاحب موی سر باشد بایستا که موی سرشان تازه نگه بدارند. حبیب خدا هم موی سر تراشیدن هم موی سر گذاشتن. برای همین هم تراشیدنش سنت میگوییم هم گذاشتنش سنت میگوییم. فقط کسی که موی سر دارد باید موی سرش تازه و پاکیزه نگه دارد. این موی سر داشتن در نکاح هیچ زلل و نقصانی ندارد. کسی دعوا میکند دعواش اساس علمی ندارد. برای همین اینا گفتنی هستم که دادر عزیز، در شب نکاح در نکاح تو چی زلل دارد؟ زلل دارد که وقتی که اون زنی که می آید یک سوزن در دستشو از پشت همون کستومی تو دختن میگیرد، انا این خرافات ها در نکاح تو زلل دارد. ببین طفلی هایی که در پاهاشان میپوشند در همین گوییم که نکاح در شب نکاح، انا اون طفلیه که در پای دارد و بدر نمیکند، انا این در نکاح تو زلل دارد. یا در شب نکاح بعض جوانهای بی فراست و بی عقل وجود دارد که شب نکاح نوشیده به نکاح می آید، عرق می نوشند برای شرم و حیاشان پرد تا که در نکاح شرم نکنن. آیا تو نمیدانی الحیا شعبة من الایمان؟ پیغمبر گفته است حیا این خودش نشانه ایمانداری است. وقتی تو حیا را از وجود دور میکنی معنای این را دارد که تو ایمان از بدن جدا کرده. انا اینا در نکاح شما زلل دارد. در نکاح شما این 10 ماشین و 20 ماشینه که صرف و خراجات های بی معنی میکنین، انا این در نکاح تو زلل دارد. در نکاح تو اون دختری را که تو فتح پشانیدی و تمام بدنش یار و رفیق تا نشان دادی، انا این در نکاح تو زلل دارد. آن دختری را که تو پیش بزرگوارها میبری که این بیچاره ها از آمدن این عروسی تو ناراحت میشوند، انا این در نکاح تو زلل دارد. انا پیش این اسراف ها را، پیش این نامعقولی ها را بگیر، نکاح تو بی زلل و بی زیان می شود. این موی سر داشتن در نکاح هیچ زلل زیانی ندارد. شبی که میاری خواهر تقطی مردکای بیگانه عررش میکنی و تا 2 3 شب مردم نمیمانی که خواب کنن، انا در نکاح تو انا اینا زلل دارد. انا پیش زلل اگر خواهی که بگیری مرحمت، انا این گفته خدا و پیغمبرت است. بابای حاجی میرزا، ما از دوشنبه این سوال را به شما داده ایستاده ایم. آیا نسبت قبر را آرا و تارا زیب و زینت دادن از نگاه اسلام چگونه است؟ ما دیروز همین بین عصر شام در همین بین قوم خودمان فهمانده دادیم. برادرای عزیز، احترام پدر و مادر، احترام برادر، احترام خواهر به زینت دادن قبر معلوم نمی شود. این نشانه اون نیست که تو نسبت پدر و مادرت احترام کلان داشته که بالای قبر پدرت چیکار کردی؟ قصر و قبله کردی. این دروغ است. پدر و مادر احترامش این است که در دنیا تو اونها را بار نگذاری که غمگین شوند، چه از پوشاک، چه از پول، چه از خوراک اونها را تأمین کن. اونها را مثل که فرزندها نوازش میکنی اونها را نوازش کن. پیش پدر و مادرت در حالت در آمدن از جاد بخیز، خوش آمدی بکن. انا این احترام پدر و مادر را نشان میدهد. قبر پدر و مادر تا اگر از تیلا کنی پدر و مادر از تو راضی نباشد، این هیچ معنای فرزندی و گویم احترام فرزندی تو را نشان نمیدهد. در اسلام آرا و تارا دادن قبر حرام است. حبیبی خدا میگوید حتی شما بالای قبرهاتون گچکاری نکنید. در حدیث ها میگه در بالای قبر ننشینید، بالای قبرتان در چیزی ننویسانید. اینها را اسلام ما و شما حرام میداند. حتی در اسلام فقط رخصت همین است که یک سنگ عادی بردت بالای قبر میگذاریم، تا که فرزندهامان خبر دهیم که همین قبر پدرت است یا مادرت است یا برادرت است. یک نشانه. حتی همون ریشاتکه هایی که در اطراف قبر میمانیم اینا اسرافا حرام است، ما و شما گناهگار میشویم. کجا جایی که این قصرهایی که در بالای قبرها میسازیم. حتی بینین همین مختصری که ما و شما امروز تاجیکستان میخوانش، کتاب مختصر قریب 70-80 تا شرح دارد. در همین کتاب جنازه چی میگوید؟ میگوید که و کریه الاجر والخشب، اگر در لحد شما غشت پخته گذارین یا در لحد اگر چوب گذارین، این حالت در این عمل شما مکروه است، شما در نزد خدا گناهگار میشوید. به چی خاطر؟ به خاطر که برای غشت پخته و این چوبی که در لحد میگذارید آدمای زنده احتیاج دارند. باید در لحد غشت خام باشد یا چیمی که میگویم همون سبزگاری هایی که ما و شما کنده و در قبر میچینیم، انا همون زیبی قبر دارد. فتوای خلاصه را تماشا کنین، میگوید که قبر دویم باره کندن در اسلام اجازت نیست. اینا بعضی آدما قبرهاشون از اونجا میکنن اینجا میارن، اینا اسلام رخصت نمیدهد. لیکن اگر همون گورکاوها ساعتشه یا بیل یا کرته یا چیزی از ظرف دنیا را در داخل قبر فراموش کرده باشد، اینجا اسلام رخصت میدهد که دویم باره قبر کنین و همون چیزی که زنده ها احتیاج دارن بیرون قبر کنین. ببین تا این صورت اسلام اجازت نمیدهد که در قبر چیزی از اسباب دنیا ضایع شود، پوسیده و نابود شود. برای همین از همه شما برادرای عزیز خواهش من این است که شما بالای قبرها ده بنا نکنید، بالای قبر برای خودتان سجدگاه جای نماز قرار ندهید. اینا را در حدیث ها رسول اکرم حرام خواندگی هست. گفته اما حضرت مولوی جنونی که اگر گورت همه نقش و نگار است، چی سود پر در لحد گر اژدهار است. این چی فایده دارد بالای قبر تا اگر از تمام میگوییم که بهترین مال دنیا آرا و تارا دهند، لیکن داخل قبر اژدهار داشته باشد، داخل قبر راحت نداشته باشد، این چی معنی دارد؟ آن پول شما در یتیم خانه ها، در همسایه داری هاتان، در مکتب ها برده انشاءالله اگر صرف کنین، این در روح پدر مادر شما شاد می شود. اجازت نیست برادرای عزیز در بالای قبر بغیر یک سنگ عادی حتی کتابت نویساندن ممکن نیست. السلام علیکم حضرت داملا. یک پیشوا داریم که دایم کارش همین است که اگر چیزی ندهی در یگان کار و بارد یا معرکه های خرسندیت یا مصیبتت اشتراک نمیکند. این خیلی پیشواهایی بوده است که اگر تا حق شکی نمیتی در یگان کار و بارد راست نمیستد، نه در معرکه خرسندی نه در معرکه مصیبت. حبیب خدا محمد صلی الله علیه و سلم پیشوای ما میفرماید ان المسأله لا تحیلو. بینید طلبیدن حلال نیست. وقتی همون پیشوا هست، وقتی همون گوییم که از جمله شیخ است، از جمله عالم است، از جمله ایشان است، از جمله کسی نباشد، وقتی میگوید که حق مرا دهید، وقتی طلب میکند، این حبیب خدا گفتن حرام است، حرام. هیچ وقت امت محمد باید طلبنده نباشد. حبیب خدا میگوید لو تعلمون ما فی المسأله ما مشى احد الى احد یسأله شیئا. اگر شما میدانستین که طلبیدن چند قدر بیناموسی است، بیعاری است، شما هیچ وقت پیش یک برادر مسلمانتان یک قدم برای طلبیدن نمیزدین. لیکن افسوس که این طلبیدن شخصان برای خود اختیار کردند که ناموس ندارند، اونا گویم حیا ندارند. برای همین ما و شما حق نداریم که گوییم برای ما فلان قدر مبلغ جدا کن بعد من در کار بار تو راست میستم، یا اینکه من فلانی زاده ایم، من بالای همه شما گوییم سردار هستم یا فلان هستم، باید که برای من شما مبلغ جدا کنین، برای من نظر دهین. این در اسلام ما وجود ندارد. بعضی ساده های ما و شما را اونها می ترسانند، حقی مرا بده. وقتی مثال تو نمیدی بعد وایما میکنند، نمیتی حقی مرا نمیتی، حقو گویا که تمام، یعنی ندادی تمام تو میسوزی، نه خودش میسوزه. او دعا هم ندارد برادر عزیز، باور کن نترسین، این چیزی چی گپ نیست. اسلام ما باید تلبنده تیار نکند. امروز برای چی ما میگیم که همون بچه هایی که در راه ها هستن صنف 1 و 2 میخوانند یا از اون در پستر هستن، اونا را شما پول ندهید؟ به چی خاطر؟ به خاطری که در طبیعت او تلبیدن میماند. وای آهسته آهسته میده میده آخر کلان شدن میگیرد، با همین راه تلبیدن الکی عادت میکند. وای دیگر در مکتب نمیخواند، وای دیگر مکتب هم که رود تمام هوش خاطرش به سوی همان اطراف مزارهایی که امروز تلبنده ها در اطرافش نشستند. انا فقط تمام خاطرش هم گوییم هوشش طرف همون مزار، طرف همین. امروز قبرستان ها را جای کردند، میبینن که مردم قبرستان میرود، در نزد قبرستان که باز پول تقسیم کنی که هست، این کودک ها همون جمع میروند تا که با اونها پول دهند. شما ندهید بر اونها پول، اونها را شما خودتان تلبنده میکنین. امروز این بهبودی که الحمدلله در تاجیکستان شده ایستاد است، شما میبینید روز به روز زوادها باچیده ایستند، روز به روز راهها کشاده شده ایستادند. امروز کدام بدفرد تاجیک این زوادها را سرداری میکنند؟ ما و شما که وقتی که فقط تلبنده تیار کنیم، همین تلبنده هایی که امروز داریم، کتکت هایی که هستند، مردم هم میترسانند که حق ما را بده، نمیتی خی میبینی، همیناش بسند. ایناش بیا ما و شما تلبنده نکنیم، ایناش بگذار که بیچاره خوانند، بگذار که آینده دار شوند، در همین جامعه تاجیکستانی ما و شما خدمتگار شوند. اینا درست نیستند، تلبیدن حلال نیست برادر عزیز. این ملاگی و باور کنین پدرای عزیز، ایشانی و شیخی که برای خدا نباشد، به خدا قسم در نزد پروردگار از کرم لای خرک دیده این انسان در نزد خدا بی قدر هست. باید همه عمل ما از برای خدا باشد. باید چی ملا باشد، چی شیخ باشد، چی ایشان باشد، چی فلانی زاده باشد، باید امروز فقط خدمت اسلام کنند، نه برای مبلغ. اگر تو در راه خدا خدمت کن، الله خودش در قرآن میگوید و من یتق الله یجعل له مخرجا و یرزقه من حیث لا یحتسب. این پروردگار میگوید ای انسان، تو از پروردگارت بترس، در راه پروردگارت خدمتگار باش، چنان ریسکت میتم که در گمانت نیست. آنقدر مبلغ و پول از هر راه برای تو میارم که در فکر در خیالت نیست. این وعده پروردگار است. همین انسانهایی که امروز خدمت پروردگار میکنند بی تلبیدن روزشان الحمدلله که رفته ایستاده است. برای همین ما و شما این تلبیدن برای خود اختیار نکنیم. این برادر ما هم حق دارد که برای این گونه پیشوا حق جدا نکند. هیچ وقت حق جدا نکن، از دوغ و پوپیسش هم نترس، انشاءالله تو در نزد خدا از این دیده با قدر تر هستی. و آخر دعوانا ان الحمدلله رب العالمین. اینجا در یک سوال ها را خی دیگر میگذاریم، زیرا جمعه آینده من در باب صبر در مصیبت که خیلی از برادران اینجا از ما طلب کردن من صحبت میکنم که صبر در مصیبت و صبر در معصیت، از معصیت چی معنا دارد، من برای شما انشاءالله اینو بیان میکنم. خیلی موضوع لازمی هست برای امروز ما و شما. جنازه بابای ولی 30 سامان، بابای ولی خدا رحمت و مغفرت کند، یکی از عضو همین جماعت ما بود که در همین محله زندگی میکردند. فرزندای خدا را شکر که با نماز دارد. بابای ولی 30 سامانی روان کردند که در حقش دعا کنیم. بابای احمد 10 سامانی، بابای حاجی زین الدین 10 سامانی، برادرمان استاد سبز علی و بحرالدین باباجان که برای همین مناره را تعمیر کردن امروز مهنت کردیستند، در حق اینها گفتن دعا کنید. در حق پدر و مادرم دعا کنید. حاجی سید حامید از کوهدامن 10 سامانی، بابا خان از کاریز در حق مادرم بیمار است گفتن دعا کنید، 10 سامانی روان کردن. خدای مهربان این بنده هایی که الحال نامگیر شدن، خدایا گذشتگی هاشون رحمت و مغفرت بگردانی، زنده هاشون خدای شفای کامل و شفای عاجل نصیب بگردانی و هر مراد و مطلوب هایی که در دلشان دارند خدای مهربان با فضل و کرمت برآورده بگردانی. و تمام آن بندگانی که در این صندوق خیریه که امروز برای بهبودی همین مسجد صرف شده ایستاده است خیر احسان میکند، خدا این خیرها را به درگاهت مقبول و خدا از همه آفتها در حفظ امانش نگه دارد. یک گروه جوانها امروز از ما طلب کردند که در حقمان دعا کنید که در سفر و در رسیه کار میکنند. خدایا همه مسافرها را از این جمهوری ما را خدایا صحت و سلامت نگه داری و با تن صحت و با دست پر و خاندان برگشتن در موفقشان بگردانی. آمین و رب العالمین. اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمات محمدا الوسيلة والفضيلة والدرجة العالية رفيعة وابعثه مقام محمودا الذي وعدته وارزقنا شفاعته يوم القيامة إنك لا تخلف الميعاد. ما این دادر را نمیشناسم، لیکن از آن بی نهایت غلط میخوند است. من مقصد از آن گفتن حبیب خدا میگوید اطول الناس اعناقا یوم القیامت المؤذنون. گردنی که از همه گردنی بالاست در روز قیامت، گردنی کسی که اذان میدهد. در روز قیامت از همه گردنها بالاترین گردن نصیب شخصی هست که اذان میدهد، لیکن اذان درست دهد. در کجایی که اگر مؤذن ها باشد باید که شما از آنهاشون همون پیشواهایی که دارین از آنهاشون گذرانند. این بچه از این مسجد ما نیست، خیلی من نشناختم از آن گفتن، لیکن از آن بی‌نهایت از آن غلط است. برای همین کاری کنید که در هر جا ما بسیاری مسجد ها میریم از آن میدهند، از آنهاشون همه غلط است. اکثر مسجد ها از آن غلط میدهند. این بسیار یک معنای کلان میدهد. در از آن گفتن هم خوف کفر است وقتی اگر نادرست اگر ما و شما از آن میدهیم. این علم اسلام علم عادی و آسان نیست. هر یک تلفظ این، هر یک تشدیدی که در داخل این هست با خودش معنا دارد. الحمد لله الذي قدرنا في سابق علمه بالإحسان ونور قلوب العارفين بنور المعرفة والإيمان وشرح صدور الصادقين بشرح الهداية والعرفان ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ذو العوف والغفران ونشهد أن محمدا عبده ورسوله سيد الرسول وحبيب الرحمن صلى الله تعالى عليه وعلى آله وأصحاب الموصوفين بالعدالة والإحسان خصوصا على الإمام الهمام أول صحابة وأفضلهم أمير المؤمنين أبي بكر الصديق بعلو المرتبة كمال الاقتران وعلى الإمام عمر الفاروق فرق بين الحق والبطلان وعلى الإمام الهمام عثمان ذي النورين جامع القرآن وعلى الإمام الهمام علي الرزي الوفي بتوافر الفضل والأمنان وعلى الإمامين الهمامين الفاضلين الكاملين. يا أيها الناس قد جاء في الخبر احفظوا ألسنتكم. أعوذ بالله من الشيطان الرجيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم بالآيات وذكر الحكيم إنه هو الغفور الرحيم الجواد الكريم العلي العظيم السميع الدعاء.